خوار مو، نام چینل شی کربلایی اسما استه. توخ کنین چینل شی ره، اگر خوش شما سبسکرایب کنین و حمایت کنین مره لطفاً دوستا. حمایت شمو د کار شی استه. السلام علیکم یوتیوب فیملی، امید مونم که جور باشین، خوش باشین، د هر جای که استین، د هر سر دنیا که استین، جور و سلامت باشین. مو هم از دعاهای شمو جور تیار استی، ټیک ټاک استی. خب دوستا، ما امروز که استه پوره روز ره ویډیو شی برای شمو تیار کدوم که ما آشپزخانه ره، آتشخانه ره و دیگه قالین مالین که ششته، باز اینا ره ما ویډیو گرفتم و ټیکی هم پخته کدوم برای شمو. دوستا فرمایش کده بود ټیکی، منی دیگ ټیکی پخته کده نشان بدین موره. پس توخ کنین دوستا، تا آخری ویډیو ره قد از ما باشین. بس امی تر از آتشخانه ره، از کیچن ره اول فرش ره ششتی، از بعد بس قالین ټی وی لانج ره بدر کدی. بس امی ره مردی مو قدی بابی ارسلان، د کمک ازو ما ششتم دیگه، تنها خو نمیتنم. بس امو کلان شی ره نه دیگه، امو ریزه شی ره بدر کدی ششتی قالین ټی وی لانج ره. اول خو تشکر مونم ما از پوره دوستای خو، یک جهان تشکر. شمو حمایت مونین، مره سپورټ مونین، انشاءالله که همیشه امی تر حمایت کنین. بس امی تر قالینا ره ششتی، از بعد بس چیزا میزا اینا زیاد میله شته بود دیگه، دیر شته نششته دی. بس اینا ره امی تر کلکین ملکین ره، دروازای چیزا ره امنا قفل زدی مردی مو قد بابی ارسلان. بس امی تر کیچن ره ازی، مطلب پوره اولی ره دیگه پوره خانه ره، ټی وی لانج ره امی تر دل مه استه کم سیټینگ شی بدلی کنم. باز بخیر او ره برای شمو ویډیو تیار مونم. آدم یکم که چیزا مونه بس زیاد خوش آدم مایه، یکم صفایی مونه. تا مطلب زیاد دیر شده دیگه که د اینجی آماده بودی نششتم دیگه. بس تمام جای ته میله شته بود، بس امزو گفتم بیل بدر کنیم امروز امنا ره بشوشم. شکر کم آو بودک. بس زیاد گرمی هم شده دیگه. شمو سناو کین دوستا، چطور استه؟ شمو چطور تیر مونین؟ موسم چطور استه؟ گفته شی د هر جای میشنین چطور استه موسم شمو؟ از مو خو کویټه زیاد گرمی شده دیگه، امی چند روز دیگه مسلسل دیگه بیخی گرمیه. بس امی تر تمام جای دیگه میله شده بود، چون که د آتشخانه که آدم دیگ می‌کنه زیاد چرپ مرپ چیزا میشه. باز امزو اینا ره امی تر صفا کدوم، قف زدوم. بزی ډبی ره ما برای مساله گرفتم. چیز خوب استه، مساله انتر چیز استه، منه یک جای تمام چیز مطلب چیز مشنه، خوب یک جای ممنه دیگه. بز امزو ما ای ډبی ره رفتم، د دکان رفته بودم، خوشم آمد گرفتم. بس امی تر پیلا میلا ششتم، بس منده مشته بودم. بس چیزا بوده که پیشنه روز شی بریانی گوشتی، سوری، چیزا کده بودم، کڑایی گوشتی گو کده بودم. بس امو ره گرفتم، بس بریانی تیار کدم. ارسلان، بلده ارسلان گنا دیگه اموتر. بس یالی گفتم بوری نان بخوری. بس منده شده بودی دیگه زیاد. بس امی خوب بود، کم آسان بود، امزو گفتم بیل امی ره بریانی تیار کنم. بس یالا ما دی طرف آردی ټیکی تر کدو. بس اینجی ما بخکی منده شده بودم، بس امی مشین ره گرفتم، قد مشین تر کدم. بس ما اینجی 8 کپ آرد گرفتم، 8 پیله آرد، امی آردی ساده، آردی خانه دیگه. قد امزو که نان مان پختم منی امزی آرد. بس ما اینجی تقریبا یک قاشق چیز انداز کدم، ایست، خمیر مایه. بس یک قطره مایع هیل انداز کدم، پاوڈر هیل. قدر ضرورت نمک انداز کدم، 1.5 قاشق، تقریبا 2 قاشق نمک انداز کدم. 1 کپ تیل گرفتم، 1 کپ روغن. بس ما بس 1 کپ، یک حصه شی گرفته بودم، یک حصه شی ازو بعد انداز کدم، یک دو دانه تخم انداز کدم منه شی. بس ای ره اول قد ازی مشین خوب میکس مونم، ازو بعد آو کم کم کده انداز مونم. یک دفعه آو انداز نکنین، از پیش موگی مشنه. بس ما تقریبا 4 پیله آو انداز کدم منه ازی، امی آو نورمل دیگه، آو برابر. یالی چون که موسم گرم استه دیگه. یک حصه تیل شی ره ازو بعد انداز کدم ما، روغن ره. بس ما یک سه قاشق که استه چیز انداز کدم، شیر خشک. د خانه بودک، مطلب شمو اگر نبودک ضرور نیسته، بس ما اموتر انداز کدم. کم خوب شی مزه میده، خود ازی کم ټیسټ شی خوب شی مونه. باز یال ما دستا خو کم روغن زده، روی کاسه را روغن زده، ایر بدر کدوم منه ازی کاسه دیگه. یالی ما میلم تقریبا 1 ساعت وری که خمیر شونه. یالی 1 ساعت بعد شده دیگه، آرد مو خوب خمری شده دیگه. باز ما ایره دو حصه کدم، یک حصه شی منه ازی دیگ جور کدم، میلم یک لحظه وری، 10 دقیقه وری. ای دیگ ټکی استه. ټکی دیگی را اگر کسایی که توخ نکده، ما در دیسکریپشن باکس میدم چیزای شی ره، لینک شی ره، باز شما توخ کنین. او زیاد خوب مزه‌دار آماده بود، زیاد خوب امتر پف والا خوب شی آماده بود. باز یال دوستا، ما بری اولادا اینجی کیک تیار کدنی استم، چاکلیټ بنانا کیک، بنانا چاکلیټ کیک، سوری. باز ایرم امی تر یک چند دانه کیله گرفتم، اول خوب نرم کدوم، ازو بعد باز منه ازو 1 کپ شیر انداز کدوم، قد شیر اور خوب چیزا کدوم. ازو بعد منه ازی دوستا ما گرفتم 1.5 کپ آرد انداز کدوم، یک 4 قاشق کوکو پاودر انداز کدوم، نیم کپ تیل استه. باز 1 کپ از منه 1 کپ یک حصه شی دیگه، امو 1 کپ دیگه ما براون شوگر گرفتم. شمو اگر براون شوگر نداشتین، امی بوره ساده که استه امزیم می‌تنین. باز اینا ره تمام خوب میکس مونم. باز امو تر باز بلده اولادا گفتم تیار کنم. پیشین پیشین باز اونا ره دگه گو چیز نه گو چیز بری ازینا تیار مونم د خانه. باز بله شی کم امی تر ما درای فروټ انداز کدوم، کم چاکلیټ چیپ انداز کدوم، قد ازو میکس کدوم دیگه. ما اینجی دو دانه ریزه ریزه تیار کدنی استم، یک دانه شی بری اپسو خو تیار کدوم. باز یال ما دوستا ټکی ریشتوم اینجی د پخته دیگه. یالی پیشین ټایم استه بری اولادا، اینجی اول ما میوه میدم اونا ره، پیشین پیشین اونا ره اول میوه میدیم. باز امی ډبی مساله که ما دوستا گرفته بودم، اینا مساله شی ما منه شی انداز کدم، ما میلم. ای خوب استه، امی تر تمام شی یک جای استه دیگه. اینه کیک از ما تیار شده. بازم ټکی ام دیگه پخته شده، تقریبا 1 ساعت، 1.5 ساعت شد دیگه. منه ازی دیگ که استه کم بجلی والای دیگه، چونکه کم دیر پخته موشنه. باز یال ما دیگه شی ره امی تر رس کده، چیز کده، تیار کده میلم تا ایشی ره بدر نمین. توخ کین دوستا، چقدر خوب شی زرد آماده، خوب شی آماده. باز ما یال دیگه شی ره انداز مونم منه ازی دیگ. باز دیگه شی ره امی تر منه دیگ انداز کدوم، ایره امی تر دیزاین ددوم دیگه. باز ایشی ره دوستا بری ریزه اپسو خو تیار کدوم. ریزه بچه خسور گفته شیرین استه دیگه، تای دست مه کټه شده. باز امی تر زن شی ره ام زیاد خوش دارم. باز ایشی دوستا ای دیگه بری خانه تیار کدوم، توخ کین چقدر خوب شی آماده. باز یال پیشین ټایم استه دیگه، می بری از خود قد بابی ارسلان چای کدوم. امید مونم دوستا از ویډیوهای از ما خوش شمو بایه، خوش شمو آمد بټن لایک، شیر، سبسکرایب از یاد شمو نره. باز بخیر ملاو موشنم د جلدی د زودی قد یک نو ویډیوی خو. تا دیگه ویډیو دوستا خیال خو بیلین، دیدار بخیر، خداحافظ.